والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. Allah. Okey, Ahmad. Sampai dah Ahmad. Okey, bagus. Teruskan, Arifah. ولسوف يعطيك ربك فترضى. Allah. ألم يجدك يتيما فآوى. Semua sekali. 1, 2, mula. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Okey. Okey, 1, 2, mula. ووجدك Okey, Kak Long cuba. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Allah salli ala sayyidina Muhammad. Okey, cepat-cepat abang. Okey, abang. Allah. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. أبرار يلا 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 بسرعة يا أبرار. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. أم أزفار. Ahmad. كاكا. ووجدك ضالا فهدى ووجدك Ada. Sekali lagi. Lagi. Amat ni fokus. Fa'auna. Fokus lah. Sekali Ma. lagi, Ahmad. Fokus. ووجدك ضال. ووجدك ضالا. Hilang فأغنى. Okey, sekali lagi. Ulang. Dapat. Okey, terus. Wawa. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. Allah. Allah.
yang bertuah anak. Okey, faham al-yati semua sekali. Semua dah merah. Faham? فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر Aywa. وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث صدق الله